अस्सलाम वालेकुम जी। आजकल जो सोशल मीडिया पे ये ट्रेंड चल रहा है कि इमरान खान के साथी भाग गए, कोई एमपीए भाग गया, कोई एमएनए भाग गया। मैं इमरान खान का सपोर्टर हूं, मैं पीटीआई का वोटर हूं और पीटीआई मेरे जिस्म में है, पीटीआई मेरी जान में है। इमरान खान का मैं बहुत बड़ा फैन हूं। इमरान खान जिंदाबाद, इमरान खान पुलिस। لڳل ٿي پٽ شرط. او لڳي شرط ڇا ڪندي ڙي ٿلها، مان ائين ڀڄندومانء، ائين ڀڄندومانء، خبر به نه پوندئي ها. اها خبر پوء پوندي ڇڙو پٽ، منهنجو ڍنڍ وڏو آ، ڀڄڻ جو مان ڪتو آهيان ڪتو، ائين منٽ ۾ نه ڀت کي هٿ لائيندم. اڙي توکي به خبر ناهي ته مان گڏهه جو مينهن جو کير پيئندو آهيان، مان به طاقتي جوان آهيان طاقتي ها. ٺيڪ آ ڀا، ٽي ڳڻيجانء، اسان ڀڄنداسين، ايمانداري سان ڳڻيجانء. ها ٽي. پوئتي ٿي ڙي، پوئتي ٿي. هاڻي پوئتي ٿي، پوئتي ٿي، پوئتي سر ڙي، پوئتي سر، پوئتي سر، پوئتي سر، پوئتي سر. ڳڻ. هڪ. ها. ٻه. بي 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 چوپل لايان بي. ها ٻيهر. ٻيهر. ها. هڪ. ها. ٻه. ها. ٽي. اري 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 اري. سائين اچي چاٻي وٺو. ڇا پيو؟ گاڏي چيڪ ڪئي. اڇا. ها اچي مان شام ايندم انشاء الله وٺي ايندم توهان کي. گاڏي پسند اچي ويس نه؟ پسند اچي ويس ها. ماڻهو ڪيئن لڳي پيو سمجهي ٿو؟ سائين معتبر هيو صفا زبردست هيو ماڻهو. اڇا. ها سائين هو ڏسو ٿا. همراهه گنجو اٿو پر وڏو ڪروڙ پتي لڳي ٿو. گاڏيون ڏسي ٿو اهو. مون کي لڳي ٿو گراهڪ ڀلو اٿو سائين. اڄ باغ کليو آ. صبح کان وٺي ٽي گاڏيون ختم ٿي ويون ها. هي لڳي ٿو ٻه ٽي ته وٺندو. هونء به چوندا آهن نه جيڪو گنجو هوندو آ اهو ڪروڙ پتي ماڻهو هوندو آ. ڪروڙ پتي سائين هي لڳي به ڪروڙ پتي. وڃ وڃ ان کي ادب ۽ احترام سان سڏ ڪري اچي. ڏسو ٿا طريقي ڪهڙي سان ڏسي ٿو گاڏي. پڪو گراهڪ اٿو سائين. مان وٺي ٿو اچان. واه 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 ٻه گاڏيون پهريون خط ويون هي به گراهڪ مون کي سريلو ته لڳي ٿو شڪر ٿي موجا مولا اڄ روزي ته ڍٽڪي ٿي آ اچي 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 اچي. سائين اچو بسم الله بسم الله اچو سائين آفيس ۾ هلو اندر اچو سائين اچو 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 سائين اچو اچو. السلام عليڪم. وعليڪم السلام سر ڇا حال آ؟ خوش آ خير. ٻيو خير آ سائين؟ خير سائين خير. توهان خوش آهيو؟ خير لڳو پيو آ سائين. ٿڌو پيندو گرم پيندو؟ چانهه پينداسين سائين. چانهه. ابا گل مير چانهه کڻي اچ جلدي منهنجي لاء به کڻي آ. حاضر سائين حاضر. ها جلدي جلدي. ٻيو خير آ سائين؟ خير سائين خير، توهان خوش لڳا پيا آهيو، خير لڳو پيو. الحمدلله الحمدلله. ماشاءالله سائين ڪاروبار ڀلو آ. شڪر آ سائين. ڪم ڪار صحيح ٿو هلي. الله جا لک احسان آهن. ماشاءالله ماشاءالله. توهان کي مان نئون ڏسان ٿو سائين، اڳي ڪڏهن اسان جي هن شوروم تي توهان نه آيا هو. ها سائين تقريبن مونکي 2 3 ڏينهن ٿي ويا آهن هن شهر ۾ آيو آهيان. اڇا. ها نئون شفٽ ٿي آيو آهيان. اڇا سائين. جي جي جي. ماشاءالله ماشاءالله ماشاءالله. آفيس ماشاءالله سٺي ٺهيل آ سائين. باقاعده سائين بلڪل ڪاروبار آ روزي آ. روزي آ روزي بلڪل. جيتري صاف سٿري آفيس هوندي گاڏيون هونديون ماحول ٺهيل هوندو ته اوترو وڌيڪ جيڪو آ سو ڪاروبار ٿيندو. ڪاروبار ٿيندو اها شيء آهي بلڪل سائين. ٻيو خير آ سائين. خير خير سائين الله جا احسان لڳا. سائين حوال اهو آ ته مان ان جي ڪري آيو آهيان. سائين في الحال حوال کي ڇڏيو، چانهه پيئو، فريش ٿيو، سڪون سان اي سي هلي ٿي، ٿڌڪار آ، ٻاهر گرمي آ، سڪون سان ڪو مسئلو ئي ڪونهي، حال احوال به پيا ٿيندا رهندا. گاڏيون توهان ڏسي آيو ماشاء الله ڪيڏيون بيٺيون. گاڏيون ماشاء الله گهڻيون هي بيٺيون سائين آهن. تقريبن هفتي ۾ مان ختم ٿي وينديون وري ٻيون گهرائيندو آهيان، الله جي مهرباني آ. ماشاء الله ماشاء الله. جي جي جي. سٺي ڳالهه آ سائين بهترين تمام بهترين. ابا چانهه کي دير ڪئي ٿي ڇوڪرا کڻي ها کڻي ها کڻي تڪڙ ڪر تڪڙ ڪر. بسم الله سائين کي ڏيو سائين کي ڏيو. اچي سائين سائين چانهه. رک بابا رک رک رک. اچي سائين. چانهه ڪيئن هئي سائين؟ چانهه ماشاءالله زبردست هئي. هاڻي سائين توهان حڪم ڪيو ته توهان کي ڪهڙي گاڏي کپي؟ هي 5-6 گاڏيون مون وٽ بيٺيون، وڌيڪ توهان جي دل جي جيڪا راء آ، جيڪا توهان کي گاڏي پسند آ توهان اها ٻڌايو. جيڪڏهن زيرو چوندو زيرو گهرائي ڏينداسين، يوز ۾ چوندو يوز گهرائي ڏينداسين. سائين مان نئون لڏي آيو آهيان هن شهر ۾، روزگار لاء ڀڳو آهيان، گهڻا ڏينهن ٿيا آهن پر مان کي روزي ٻوزي به ڪونه ٿي ملي ڪاٿي سائين تمام پريشان آهيان، مان کي شوروم تي بيهان ٻيو نه به گاڏيون ٻاڏيون ته صاف ڪندم. گاڏيون صاف ڪندين؟ اڙي لعنتي نه مان وري سمجهيو ڪو وڏو ڪروڙ پتي آ، 8-10 گاڏيون وٺندو، بس اچڻ سان صوفي تي ويهي رهي بس چانهه کي گڙڪ گڙڪ، اٿ تون اٿ. چڍرا چڍرا ڳيچي ۾ اچن ٿا. گل مير! جي سائين. هيڏانهن اچ. اٿائي رک اٿائي. سائين ڇو خير ته آهي سائين؟ اڙي ڇو تون به مون کي ڀلايو، تون چيو سائين گنجو آ، ڪروڙ پتي آ، 8-10 گاڏي وٺندو. سائين گنجو به آهي ڪروڙ پتي هوندو نه ڇو ڇا ٿس؟ اڙي هر گنجو ماڻهو ڪروڙ پتي نه هوندو آهي لعنتي، سڃو دانگ آ، چئي ٿو مان کي شوروم تي بيهايو، گاڏين جا ٽائر صاف ڪيان، بيروزگار آ. ها؟ هرو ڀرو 50 رپئي جي چانهه پيتي نڀاڳي. اٿ. سائين مان کي ڪنهن روزي تي لايو بابا. هل روزي جا پٽ. اڙي بابا مان کي روزي تي لايو. روزي تي لايو. هل. اڙي بابا روزي ڏيو بابا. ڀاڳو ڪنهن جاء جو. هو وري لعنتي رنبا وارو ملازم به بس ڇتو ٿو ٿي وڃي. ڇل نه ڪنهن جي ٽڪڙي چمڪي چي هي ڪروڙ پتي آ. ڪروڙ پتي ماڻهو منهن مان ئي پڌرو هوندو آ. هر ڪو پئي ته هروڀرو چانهه پيتائين. مان وري زندگي ۾ سائين پيء کي به نه ڪيو آهي، هن کي چوان پيو سائين ويهو. نڀاڳو هڪڙو نڀاڳو ڳيچي ۾ پهچي ويو. 30 رپين جو هاف پيتائين. واهه منهنجا مولا، اسان وري خوش ٿيون پيا ته ڪو گراهڪ اچي ويو. هو هلان ٿي چي مان گاڏيون صاف ڪندم.